وري هن دور ۾ مشڪرا پيدا ٿيا آهن، اسٽيج تي ويهي کلائن ٿا. خدا جو قسم آهي ممبر آ، هتي تقرير ڪر سڀ روئن، پر جي کلايئي ته رب ڪڏهن نه بخشيندو. هي حسين جي امانت واري جاء آ، نبي سائين جي حديث آ، جيڪو ٽهڪ ٿو ڏي ان جي دل مري ويندي آ. هڪڙا نيٽ تي سوشل ميڊيا تي اهڙا شيطان پيدا ٿيا آهن ڄڻ بيٺو آ ڄڻ مشڪرو بيٺو آ ائين ناهي هي هن جاء تي اهي ڳالهيون ڪر دل تي چوٽ اچي اکين مان ڳوڙها اچي رب کان ٻانهو چئي مولا اڄ هن ڏينهن جو واسطو به اسان جون ڪوتاهيون ڪوتاهيون معاف ته ڪر. بيشڪ سبحان الله. او دوست! جنگ خندق لڳي آ. جڏهن جنگ خندق لڳي آ ته هڪ ڪافر آ، ان ڪافر جو نالو آ عمرو بن عبدود. ان کي ايڏي ته طاقت هوندي هئي جو اٺ پنهنجي گهوڙي کي پنهنجي ڪنڌ تي کڻندو هو. پوء ان کي تڪبر هوندو هو ته ڪنهن کي به مسلمانن مان طاقت ناهي جو مون سان جنگ ڪري. پوء جڏهن جنگ خندق لڳي، پوء ابوجهل جو پٽ به ان جنگ ۾ ڪافرن جو پاسو هيو. پوء اهي پنهنجا ناز پيا ڪن ته اسان ڏانهن هي ايڏو پهلوان آ، جيئن هوڏي مرحب هو، خيبر ۾ مرحب هو، خندق ۾ عمرو بن عبدود هيو، چي هي ايڏو پهلوان آ. جو جيڪو هن جي سامهون آيو ان کي قتل ڪري ڇڏيندو، ڪنهن کي جرئت ناهي جو هن جي سامهون اچي. او دوست هيڏئون جنگ آ، هيڏئون جنگ آ، هيڏئون ڪافرن کي پڪ آ ته اسان جا پهلوان وڏي طاقت وارا آهن. للڪارين ٿا ته اچي محبوب جو، محبوب جو ڪو ديوانو اچي، مصطفيٰ جو ڪو غلام اصحابي اچي، جيڪو اچي اسان جو مقابلو ڪري. او دوست! جڏهن انهن سڀني اهي تڪبر ڪيا ته منهنجي محبوبن شير خدا جي نگاهن ۾ ڏٺو. حيدر ڪرار جي نگاهن ۾ ڏٺو. منهنجي محبوبن جيئن جو ڏٺو آ ته پنهنجي پنهنجي پڳ مبارڪ امام پاڪ محبوبن پنهنجو امامو علي جي سر تي رکيو. جيئن حسين ڪربلا ۾ پنهنجو امامو امام سجاد کي پارايو هو. منهنجي محبوبن فرمايو، يا علي! يا علي! هي فتح تنهنجي ڪري ٿيندي. علي تون وڃ، ان تون جيڪو عمرو بن عبدود سان تون جنگ ڪر. او دوست! جڏهن منهنجا مولا هيئن جو آيا، هو چوڻ لڳو ته هي مون سان ڇا وڙهندو؟ پر هيئن جڏهن چيائين، شير خدا، هن کي ڪهڙي خبر هئي ته هن جي هٿن ۾ الله جي طاقت آ، هن جو هٿ الله جو هٿ آ، هن جي زبان خدا جي زبان آ، هي قوت پروردگار آ، هن کي اها خبر نه پئي پوي. او دوست! جيئن جو مولا سامهون آيس ته منهنجي مولا تي ائين ڊڪندي ڊڪندي اهڙو وار ڪيائين جو سڀني چيو ته مولا شهيد ٿي ويو. پر دوست! هن ڪافر جي وار کي مولا پنهنجي جيڪو آ حيدري طاقت سان ان جي وار کي ائين مولا پاڻ کي ائين ان ڏو بچائي وري جو ڏٺو ته مولا سلامت بيٺا آهن. هاڻي مولا تي پهريون وار ان ڪيو آ. هو چوڻ لڳو ته منهنجي وار کان ڪو بچندو ناهي، پر هن تي منهنجو وار ڪو اثر نه ڪري سگهيو آ. او دوست! جڏهن اها ڳالهه سوچئي ته منهنجي مولا علي شير خدا اها تلوار ڪڍي آ. منهنجي مولا جيئن جو تلوار ڪڍي. هيئن جو ڪافر کي هنيو ته هڪ ئي هڪ ئي مولا جي تلوار سان ڪافر مري جهنم ۾ پيو ويو. نعري حيدري. چوئي ملن مهڻو. جوئي ملن مهڻو، سوئي مون سردار. قلعي وير ڪٽڪ جي، همٿ اٿس هٿيار. جابر ذوالفقار، جيڪا آهي هردم هٿ ۾. او دوست وري جنگ ٻيء ۾ مولا اچن ٿا. هڪڙو وري ڪافر آيو آ مولا سان وڙهڻ. هاڻي دوست جيئن جو آيو، اچي مولا تي وار ڪيا اٿائين. مولا به ان تي وار ڪيا آهن. او دوست! جڏهن هن ڪافر جا وار مولا تي نه لڳي سگهيا ته مولا جي تلوار ان ڪافر جي تلوار تي لڳي، ڪافر جي تلوار اڌو اڌ ٿي پئي. هاڻي ڪافر چوڻ لڳو ته جنگ ٿي هلي، مان انهن کي شهيد ڪرڻ پيو چاهيان، هي مون کي قتل ڪرڻ پيا چاهين، پر هي منهنجي تلوار ئي ڀڄي پئي آ، هاڻي ڇا ڪيان؟ پر وري چيائين هڪڙو، هڪڙو جيڪو آ ڪم ٿو ڪيان. چوڻ لڳو، يا علي! اها تلوار ته ڏي. يا علي اها تلوار ته ڏي، منهنجي مولا تلوار ان ڪافر کي ڏني. بس نه سمجهه اچي وڃئي سڄي رات روئيندين. ان ڪڏهن فقيرن کي توهان دڙڪا ڏئي ڇڏيندا هئو. السائل فلا تنهر، سائل کي جهڙڪ به نه، الله جي ناتي تي وٺڻ اچئي ڏي، روپيو ڏي، ڏهه ڏي، پنج ڏي، جي نٿو ڏي ته هٿ ٻڌي ٻانهون ٻڌي چئيس ابا معاف ڪر. ان کي جهڙڪ نه متان ڪريم رب رسي پوي. سائل اچي ٿو نه، اهي مالڪن اسان کي درس ڏنا آهن ابا، اهي اسان کي سبق ڏنا اٿئون. او جيئن مان ملا الائي ڪهڙي ڳالهه پيو ڪري مون سان بحث پيو ڪري الائي سال ٿيندا چئي پيو سائين مٺو کائڻ سنت آ مان چيو صدقو وڃانس بيشڪ مٺو کائڻ سنت آ پر پيٽ سان پٿر ٻڌڻ سنت آ اها ڇو نٿا ٻڌايو. ها منهنجي محبوب پيٽ سان پٿر ٻڌا آهن. دعويٰ ناهي ڪرڻي چئو توبه. هاڻي ڀٽائي ڇا ٿا فرمائن. هوت ڪر نه حساب. ۽ ڀٽائي نه ته چئي ها نه ڀٽائي مان به وڏيون عبادتون ڪيون آهن نمازون روزا پڙهيا رکيا آهن نه پر ڇا ٿو سردار صاحب فرمائي هوت ڪر نه حساب آئون ته ڏوهي آهيان هوت ڪر نه حساب آئون ته ڏوهي آهيان ميري سندي من ۾ ناهي ڪو ثواب جانب ڪهڙو جواب آئون ڏيندس هر هڪ ڏوهه جو. او دوست! جڏهن منهنجي مولا کي چيائين تلوار ڏي، مولا دشمن کي تلوار ڏني ته اچي وٺ. هاڻي هو تلوار هٿ ۾ ورتي اٿئي. هن جا ته تاب ئي نڪري ويا، هن جا ته هوش ئي ڦري ويا. چي هوڏي مون تي وار هو، منهنجو مولا تي وار هيو، پر مان مولا کي چيو ته اهو جيڪو آ مون کي ڏيو. منهنجي مولا امير عليه السلام اها جيڪا آهي مون کي ڏني آ. چوڻ لڳو ته مولا هڪ سوال آ مون کي جواب عنايت فرمايو. منهنجي مولا فرمايو ڪهڙو سوال آ؟ چيائين يا علي مان توهان تي وار پيو ڪيان توهان مون تي وار پيا ڪيو منهنجي تلوار ڀڄي پئي پوء چيم ته تلوار ڏيو توهان جو ڏني تلوار اهو ڇو نه سوچيو ته ان تلوار سان وري مون تي وار ڪندو. منهنجي مولا جا قدم چمو، علي جي قدمن تي منهنجي هي پڳ پٽڪو رکو چمو. منهنجي مولا جواب فرمايو ته علي چئبو ئي ان کي آ جيڪو سائل کي خالي نه موٽائي. نعري حيدري نعري حيدري نعري حيدري. علي چئبو ئي ان کي آ. علي چئبو ئي ان کي آ جيڪو سائل کي خالي نه موٽائي. او دوست جڏهن مولا اهو فرمايو، هن تلوار رکي مولا جي قدمن تي سر رکي چمي ڏنائين، مولا تون سچو، تنهنجو رب سچو، تنهنجو رسول سچو، ڪلمو ڀري مصطفيٰ جو امتي ٿي ويو. پر دوست! او دوست هي جيڪو توهان جو هتي آيا هو مان توهان کي ايندي دعا ڪئي خدا ڪندو اڄ جيڪي به پريشانيون اٿو توهان جون علي جي صدقي رب دور ڪندو. هي توهان جو پورهيو رائگان ناهي. حضرت يوسف بازار ۾ پيو وڪامجي. ماڻهو پئسا کڻي آيا، لک کڻي آيا، ڪروڙ کڻي آيا. هڪڙي ٻڍڙي مائي غريب هئي، پئسو گهر ۾ نه هيس، ڌاڳا کڻي آئي. ڌاڳا کڻي آئي. ماڻهن پڇيس، او ڪراڙي، هي ڌاڳا ڇو کڻي آئي آن؟ چئي، ڌاڳا کڻي آئي آن، مان به يوسف کي خريد ڪيان. چئي، تون چري ته نه ٿي آن؟ اڄ ته هتي وڏا واپاري لٿل هن، اڄ ته هتي وڏا پئسي وارا ماڻهو آيل هن، اڄ ته اهي پئسا کڻي آيا، سون کڻي آيا، هيرا کڻي آيا ته يوسف کي خريدئون، توکي ڌاڳن تي ڪيئن ملندو؟ چوڻ لڳي ته ڀلي نه ملي پر يوسف جي خريدارن ۾ شامل ٿيڻ آئي آهيان. او دوست! منهنجو ڪريم رب، منهنجو رب ڪريم، محبوب مصطفيٰ ڪريم، منهنجو علي ڪريم، منهنجو حسن ڪريم، اما فاطمة الزهرا ڪريم، منهنجو حسين ڪريم، پنجتن جو گهراڻو ئي ڪريم آ. نعري حيدري. او دوست! منهنجي محبوبن جي، منهنجي محبوبن جي هن سڄي پاڪ اسلام دين ۾ هر جاء تي منهنجي علي مولا جي پنجتن جي قرباني آ، پر رب جي ڪريمي ڏسو، ڪراڙي سٽ کڻي آئي، ان سٽ جو ذڪر رب قرآن ۾ ڏئي ڇڏيو آ. سبحان الله. او دوست توهان به جيڪو هي علي جي ڪري آيا هو، هي توهان جي ڊيوٽي به رب پنهنجي بارگاهه ۾ قيامت تائين لکي ڇڏيندو. دوست هڪڙو قافلو مديني هليو. او دوست جيئن جو مديني هليو، خدا ڪندو سڀئي مديني هلنداسي. علي اڪبر جي صدقي مديني هلنداسي. چادر زينب جي صدقي مديني هلنداسي. اسان سڀني کي اهو ديدار رب معجزي سان عطا فرمائيندو. ايران، عراق، شام جو ديدار نصيب فرمائيندو. او دوست! قافلو مديني نڪتو. ڪي پاڪستاني ها، ڪي پنجاب جا ها، ڪي بلوچستان جا ها، ڪي سرحد جا ها، ڪي ٻين ملڪن جا ها. او دوست سڀ گڏيا پيا وڃن مديني. هي انهن سان هڪڙي ٻڍڙي مائي به پئي وڃي. او دوست جڏهن هلندا رهيا، هر ڪوئي هلندو هيو ته محبوب ڏي ٿو وڃان، اتي نمازون پڙهندس، پنهنجون قضائون جيڪي آهن اهي اتي قضا ڪري پڙهندس، محبوب کان معافي وٺندس، رب کان معافي وٺندس. او دوست جيئن مدينو ويجهو ايندو ويو، ان ڪراڙي هڪڙي مائي جي ڌڙڪن دل جي وڌندي وئي. هڪ جاء تي قافلو بيٺو. ان ڪوراڙي عورت ڇا ڪيو وا؟ قافلي وارن کان ڇڄي وڃي پرتي ويهي رهي. ماڻهو ويٺا چانهه پيتائون، پاڻي پيتائون، ماني کاڌائون، وري جو ويٺا، ڏٺائون ته بس ۾ هڪڙي ڪراڙي ئي ڪانهي ڪا. ابا وڃو ٻه ڄڻا ڏسو ته اها امان ڪاڏي وئي. او دوست جيء جو آيا. ڏٺائون ته اها ڪراڙي زارون قطار ٿي روئي. پڇيائون چاما تون ڇو ٿي روئين؟ چيائين ابا جڏهن کان جواني آئي غفلت ۾ زندگي گذاريم. جڏهن کان جواني آئي گناهه ئي گناهه ڪيا. ڪڏهن نه سوچيو ته منهنجو رب. پر اڄ هاڻي جڏهن مديني ويجهي پڳا هون ته هاڻي ان ڳالهه جي ڪري ٿي رومان، ان ڳالهه جي ڪري ٿي رومان ته هي منهن ڪهڙو کڻي وڃان مصطفيٰ ڏي. هي ڪهڙو منهن کڻي وڃان؟ هي مان گناهه ڪيا، مان هاڻي گناهگار گندي هو پاپ هستي. سونهن وڃايم سومرا. سونهن وڃايم سومرا، ميرو منهن ٿيوم، وڃڻ ات پيوم، جتي هلڻ ناهي حسن ري. هاڻي اوڏي اڄ نصيب ٿيو آ، پر مون زندگي گناهن ۾ گذاري آ. چوان ٿي ڪهڙو در مصطفيٰ ڏي، منهن ڪهڙو محبوب جي در تي کڻي وڃان. ڪڏهن مان بس ۾ نه ويٺس، چوان پئي ته هتي روئي روئي مري وڃان. او دوست اها جو ٻڌئون ته هو به روئڻ لڳا. هو به جو روئڻ لڳا ته چوڻ لڳا، انهن ۾ هڪ الله جو ولي ان قافلي سان ڪٺي هيو. ان الله جي ولي کي ان کي اهو قصو ٻڌايو. ان الله جي ولي فرمايو ته هاڻي مون کي مراقبي ۾ مصطفيٰ جو ديدار ٿيو آ. مون کي مراقبي ۾ مديني واري گهوٽ جو ديدار ٿيو آ. منهنجي محبوبن فرمايو، ان ڪراڙي کي چئو نه رو، ڇا تو قرآن ۾ نه ٻڌو آ ته جڏهن پنهنجي نفسن تي ظلم ڪري ويهو، منهنجي محبوب جي در تي اچو، مان رب کان توبه ڪيو، معافي وٺو، رب معاف ڪري ڇڏيان. نعري تڪبير نعري رسالت. او دوست جڏهن اها خبر ٻڌي آ، جڏهن اها خبر ان گنهگار عورت ٻڌي آ ته هڪدم جيڪو آ ان جو روئڻ بند ٿي ويو آ. چوڻ لڳي ته پوء مان هلان ٿي، مان هلان ٿي، پر منهنجي ته زندگي، منهنجي ته زندگي گناهن ۾ گذري هئي. پوء ڇا پئي پڙهندي هلي ته عمر ساري گناهن ۾ وڃايم يا رسول الله عمر ساري گناهن ۾ وڃايم يا رسول الله. او دوست نعتون پئي مصطفيٰ جون پڙهندي هلي، روئندي هلي، پر جڏهن محبوبن جو حڪم آيس ته ان جي دل مضبوط ٿي، اچي روضي رسول تي ديدار ڪري. او دوست رب جي ڪريمي، رب جي ڪريمي اها ڪريمي آ، جنهن جي ڪا انتها ناهي، رب ڪريم، پنجتن پاڪ ڪريم، ان ڪريم علي، ان ڪريم علي جو اڄ جشن ٿيو آ، پر رب اڄ جو ڏينهن جو واسطو ٿو ڏيان، علي اصغر جو واسطو ٿي، اسان ته آهيون ئي واسطي وارا. اسان ته آهيون ئي واسطي وارا، تون بي پرواهه آن، جڏهن منجهنداسين ته چونداسين واسطو ٿي زينب جو، واسطو ٿي فاطمة الزهرا جو، واسطو ٿي جناب مظلوم ڪربلا جو اڄ اسان جا ڏک لاهه. پر دوست، ٻه ٽي دوست مون کي بار بار چوندا آهن. ته ڪربلا جو موضوع 5 منٽ به ٻڌائجان پر نه به چوندؤ ته به مان ٻڌائيندس. او دوست! جڏهن محبوب جا ٻچڙا ڪربلا ۾ پياسا شهيد ٿي ويا. ذرا هاڻي غور ڪجو، هيڏي هوڏي نه ڏسو، حسين کي ياد ڪجو. جي دل سخت ٿي ته پنهنجون نياڻيون ياد ڪر متان روئي پوين.